دکتۆر هاوار نێرۆیی، مامۆستای زانکۆ و شرۆڤەکاری سیاسی زیاتر تایبەت بە هێرشی ئیسرائیل بۆ سەر ئێران گفتوگۆ بکەم. دکتۆر ئەم کاتەتان باش. ئەم شەڕە درێژخایەن ئەبێت یان شەڕێکی کورتمەودا ئەبێت و زۆر ناخایەنێ؟ بەلێ گەلەک سپاس بۆ ئەڤێ دەرفەتێ سڵاو و ڕێزێت و بیسەر و بینەرێت کوردستان 24 بیتن. بەلێ گرێدایی بە پرسیارە جەنابێتە بە بۆچوونا من ئەف شەڕە یعنی گرێدایە بە جورە کارئینانە وان کەرەستێت سەربازی ئەوە نها ئەم دبینین ئەف جورە کەرەستێت سەربازیە تاکە بکارینە بتایبەت برێکا فروکا زۆر بەلکی یا درێژخایەن نەبیتن ئەڤە ژی گرێدایە بە کومەکا وان فاکتەرێت دیتر ئەو ژی کە ئیران و نوکە ئەمریکا مژیلی دانوستاندنانە مژیلی دانوستاندنێت دەم کورتن کو بتایبەت سەرۆکێ ئەمریکا ترامپ دخوازیتن دەمەک گەلەک کورت دا تهدید کری دا ڕێککەفتنێت گەل کومارا ئیسلامیا ئیرانێ بکە ژ بەر وێ یەکێ ئیحتمال زۆرێتە کو ئەڤ شەڕە چڕ و پڕە نەبیتن بەلکو یا دەم کورت بیتن و ئەڤ دەم کورتیە ژی هەڤبەست و گرێدایە بێگومان بە وان فاکتەرێ سەرەکی یەت ئیسرائیلێ و سیاسەتا دەرڤا ئیسرائیلێ گرێدایە و دە هەمان دەم دا ژی کا ئەڤ بەرسڤا کو هێرشا ئیسرائیلێ کو ئەڤرکە دەست پێ بووی کا ئیران دێ چ جورە بەرسڤێ دەتن ئەڤ هەمی گرێدای ڤۆ مەوزوعا ڤە یەک ئەز بەس بە بوچوونا من یاش هەمیا گرنگترێ گرێدای ڤی پرسێ ڤە یە کە نها دەرگەهێکی گەلێکی دیپلۆماسی وێ هەیە دانوستاندن وێ هەنە گەل گەل کۆمارا ئیسلامیە ئیرانێ و دخوازن ئەڤ دەرگەهێ دیپلۆماسیە دانوستاندن و گفتوگۆ بەردەوام ببیتن ڕاستە ڕوژە ئێکشەنبیێ ئەوە هەیە ئەم احتمال زۆرێ تای ئەڤ دانوستاندنە بهێ کەرن بەس دە هەمان دەمدا بە بوچوونا من ئیران دوێ پێگەی خوێ سیاسیە بەهێزدا نینە کو بەرسڤا ئیسرائیل بدەت بەرسڤا ئەمریکا بدەتن بەرسڤا دەوڵەت زلهێزت ئەوروپا بدەتن کو بەردەوامیە بە وان جورە ناکوکیا بدەتن ئەوە ئیران ناخوازیت فعلا ڕێککەفتنێکی گەل ئەمریکا بکەتن یعنی ئەف سەردەمێ نها یا دانوستاندنە بە تەمامی جێوازە گەل وێ ڕێککەفتنە ساڵ 2015 هاتیە کردن ساڵ 2015 کە ڕێککەفتن گەل کۆمارا ئیسلامیە ئیران هاتیە کردن 13 ساڵە تقریبا ڤکێشا دانوستاندن و گفتگو حتا کو گەشتن ڕێککەفتنەکێ بەس ڤێ جارە ئیدارە ئیدارە ئەمریکا لەژێر سەرکردایەتیا ترامپ ئەسڵەن وێ چەندێ ناخوازیتن کو ئەف دانوستاندنە گەلەک ڤکێشیت گەلەک بەردەوام ببیتن دخوازیت دەمە گەلەک کورد تهدید کری دا بگەهێنە ئەنجامەوە ئەوە ئەڤروکە ڕووی هێرش سەر ئیران ڕوودای دەرگەیەکی گەلێکی گرنگی زەختەکە سەربازیە گەلەکە ئاشکرا و ڕوونە لەسەر کۆمارا ئیسلامیە ئیرانێ و فعلا بەردەوامی بە دانوستاندنە بدەتن بەڵام یا دەم کورد بیتن. پێت وایە کۆمەڵگای نێودەوڵەتی دەستێوەردان بکات و داواشی لە ئەنجومەنی ئاسایش کردووە کە دانیشتنێکی نائاسایی بکات، ئەمانە کاریگەرییە بێت ئەم دۆخە، ئەم قوڵپەی کە لەناو ڕۆژهەڵاتی ناوەڕاستە دابمرکێنێ؟ بەلێ خۆ زۆر زۆر یا وازحە دیارە ئەو دەولەتێت دەولەتێت کو تعامل و پەیوەندیەکە ڕاستەوخۆ یا هەواڵبەندی یان دوستایەتی بتایبە ژێرکارگەریا ئیران و هەیمەنە ئیرانی بیتن گەل گەل وێ چەندێنە و ئیدانا ئەوێ شەڕی دکەن ئەوێ هێرشێ دکەن و ئیسرائیلی سەر سەر کۆمار ئیسلامیە ئیرانێ ئەنجام دای. و دە هەمان دەم دا ژی سەرۆکێ گشتیێ نەتەوێ تێگرتێ ژی یعنی ئەف داخویانیا کو دای کو ئەف گرژی و ئاڵۆزیە پەرەسەند نەبیتن سنووردارکری بیتن بەس شەمیا گرنگترێ ژی دهو دوو بۆچوونت گەلەکت گرنگ و هەستیار هاتنە هاتنە دیارکردن ئەو ژی ئێک دیمای کاتنا ئەو وەختێک و ترامپی بۆ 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 وەفد دانوستاندنا گەل کۆمارا ئیسلامیە ئینا دا کو دیمایک دهێتن و هەودا و دە هەمان دەم دا ژی ئەو بریارنامە ئاژانسا وزەیا ئەتۆمی کو کە هاتیە دەرێخستن بتایبەت ئەنجوم جڤاتا ئەولەکاریێ دا هاتیە هاتیە دیارکردن ئەڤە دەرگەهێکی گەلێکی وازح یê دیارکری بۆ ئیسرائیلێ ڤەکر کو فعلا ئەڤێ هێرشێ ئەنجام بدەتن چونکە لە پشتی کۆمارا ئیسلامیە ئیرانێ پەیدا بووی سەرهەڵدانا کۆمارا ئیسلامی ئیران ساڵە 79 حتا ئەڤکە بەردەوام رایدارت فەرمی سەرکردت ئیرانی بتایبەت ویلایەت فەقیه خومەینی بگرە حتا خامنەئی بگرە بەردەوام پەیڤا ژناف برنا ئیسرائیل بکاراینە بتایبەت ئیسرائیل لەوێ دیماییکێ احتمالێت هەندە زانیاری دەستکەفن کو احتمال زۆرێت هەی. Îranê dest bi çekê etomî kirbîtin û peyda kirbî û dirust jî kirbîtin. Ev e metirsiyê ser ser emn el qewmî ya xwe dibînî ji ber wê ki ev bersive hate dan û îhtimalê zorê te jî ev cûre hêrişe di demkurtî berdewam bibin bes di heman dem de jî girêdaye bi wê hemî danûstandinê ku ew Amerîka gel Komara Îslamî ya Îranê dixwazîtin. Baş e doktor çî وای کرد کە ئیسرائیل ئەوها هەرچەند هێرشەکە چاوەڕوان کراو بوو بەڵام ئەوها لە پڕ پێنج هێرش کە بە سەدان مووشەک هێرشی کردە سەر ئێران، ئەمەندە ئێران نزیک بۆتەوە لە بەرهەمهێنان و دروستکردنی چەکی ئەتۆمی کە پێویست بکات بەو شێوەیە هێرش بکرێت، لە کاتێکا کە ئەوان لەسەر مێزی گفتوگۆدان و یەکشەمەش دانیشتنیان هەیە. بەێ بە بۆچوونا من کۆمەکە فاکتۆرە ڤە گرێدایە یەکیش هەم یا گرنگترێ تێک گرێدایە بە تێکچوونە هەفسەنگیا هێزەیە سەراسی ڕۆژهەڵاتا ناوەڕاستدا دەما ئیران بە 180 دەرەجە هەیمەنە خود ڕۆژهەڵاتا ناوەڕاستدا ji دەست دای لە حەماس بگرە لە لبنانێ بگرە بتە بە لە سووریە بگرە ئەڤە بیتە ئەگەرێ وێ چەندە کە هێزا ئیرانی هەیمەنە ئیرانی ڕۆژهەڵاتا ناوەڕاستدا لاواز ببیتن ئوش هەمیا گردە کە لاواز بۆ ئیران محاولەت کەتن جارەکە دی هەفسەنگیا خو هێزە بزڤرین تەڤە ئێکش وان وەسیلەت گەلەکت گرنگە کو هێزا خو بزڤرین تەڤە ئەو ژی دەست بە درستکردن و ئانکۆ پیتاندنامە یورانیامە بەرفرەتر بدەتن یا دیاش هەمیا گرنگترێ خو نێزیکی هەڤاڵبەندیە جوراجور بدەتن بتایبەت گەل ڕوسیا گەل سینێ یا دیاش هەمیا گرنگترێ محاولە بکەتن ئەو ئەو ملیشیات جداش دا سەراس ڕۆژهەڵاتا ناوەڕاست گەرم و گوڕتر لێ بگەت بتایبەت سەراس عێراقێ دا لە دژی بەرژەوەندیەت ئەمریکی و ئیسرائیلیت مەنتەقێ دا بە دیاش هەمیا گرنگتر بەری دەمەکە ڕایدارێکی فەرمیە ئیرانی ڕاگەیاند کە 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 هەندێک پرسێت گەلەکت هەستیار و گرنگت ئەولەکاریە گرێدای ئاسایشە ناوخۆ ئیسرائیلی و دەست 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 بۆ ئیرانیا دەست کەفتیش بەروەی کە احتمال هەبووە ژی ئەگەر هات و ئیسرائیل ئەف هێرشە نەکرد باشی احتمال زۆر هەبوو ژی کو ئیرانێ هێرشی ئیسرائیلی کرد بەروەی کە ئەگەر ئیرانێ دەستپێکی هێرشی ئیسرائیلی کرد با ئەڤە دەبیتە مەترسیەک و گەلەک و گرنگ و یاش هەستیارش بوو بەرژەوەندیەت سەرۆک وەزیر ئیسرائیل بنیامین نەتەنیاهوش بەروەی کە بنیامین نەتەنیاهو ئەڤرکە احتمالێت وەزعوی یە کاروبارێت ناوخۆ ئیسرائیل زۆر لاواز بووش بەروەی کە ئەف بەرسڤا وی شکلی هاتە دان کە جارەکە دی نەتەنیاهو بۆ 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 سیاسەتە ناوخۆ ئیسرائیل دیار بکە کو ئەو توی ئاستێ گەلەک بەهێز دایە کو بشێتن بەرێ کو ئیران بەرسڤێ بدەتن ئیسرائیل بەرسڤا وی چەندێ بدەتن. باشە دکتۆر چی وا ئەکات هاوسەنگی بگەڕێتەوە ناوچەکە؟ تەنیا مەرجێک بۆ گەڕانەوەی هاوسەنگی و ئارامبوونی ئەم گرژییە ئەوەیە کە ئێران پابەندی مەرجەکانی ئەمریکا بێت لە دانوستان؟ تو زانیم ئەم دخوازین نەخوازین ئیران ئێکیش وان دەولەتێت ئێکیش وان دەولەتەیە کو واژۆ کریە لەسەر لەسەر دەستەبەرنەکردنا دەستڤەنەئینانا چەکی ئەتۆمی. ژ بەر وێ یەکێ ئیران پابەندە بوان بوان ڕێنمایە و یاسا و و ئەو قانونێت کو بتایبەت بۆ پرسا ئاژانسا وزەیا ئەتۆم هاتیە دەرێخستن di civata ewlekariya ya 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 netewê têgirtî da. Ev yek gelek gerek e çunke Îranê îmza kiriye. Bes li piştî Komara Îslamiya Îranê peyda bûy û bitaybe li piştî xilasbûna şerê 8 salî gel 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 Iraqê Îranê gelek muhawile kir ku evî çekê bi dest xwe ve bînî ji ber komeka faktera. Fakterê here serekî rûbirûyê Îsraîlê rawestît. Fakterê here serekî ku bişêvêt bişêtin bersiva civata dewletê kendava Farsî ya Erebî bide bitaybe şeş dewletin ku serkêşa wê Siûdiye diketin. Ev rûkiya dewletê Erebî bitaybe serkêşa Siûdî Îranê wek metirsiyeka rij dibînin bitaybet bo peydakirina evê çekê etomî. Ya duyaş hemiya giringtir ev rûkiya çekê etomî bûye keresekê gelekî giringê babetê hevsengiya hêzê çarçovê siyaseta navdewletî da. Yani em ji bîr nekin pirsa Pakistan, Hindistan çarçovê Kişmîrê da ev rûkiya her du dewlet xwe pirçek kirine çarçovê çekê etomî da. Yani ev bi rastî metirsî ne ser stratejiyata siyaseta navdewletî. Eger em bêne Rojhilata Navrast, Rojhilata Navrast dewletên zengînin bitaybet Îran welatekê gelekê zengîn e çarçovê بۆ نمونە سەرچاوەی سروشتی دا بگیرە بۆ بۆ وڵاتێکی پێشەسازە وڵاتێکی زەنگینە کشتوکاڵە ئەڤ هەمی وە فاکتەرە دخوازێ کو ئیران سەنگا خوا سیاسی سەراسی ڕۆژهەڵاتا ناوەڕاست هەبیتن و ئەڤ بیتە مەترسی بۆ بەرژەوەندیەت ئەمریکی دەرەجەی پشتینگ بێ ئیسرائیلی طبعا ئەمریکی ئەڤ چەندێ ناخوازێ یعنی. Eger em bihêne babetê evê eger mecalê bideye min, eger em bihên babetê DAIŞ'ê wek keresteyekê gelekê giringê siyasî bo Komara Îslamiya Îranê qebîl bikin piştî ji navçûna DAIŞ meqseda min yanî Hîlal Şîe ke tekmîl bû berjewendiyê balayê Amerîka û Îsraîlê kevtin metirsiyê de ji ber wê yekê Amerîka û Îsraîla tebîtin bersivek hebû bi paşekişa Pakişakişa heymena Îranî di Rojhilata Navaraze û evirke ew rojhat û biçûna min hêşta Îran û heymena Îranê wê testik lê bêtin. Bes bi biçûna min nagehîte wê qonaxê ke di demek kurt de karîgerî li ser gorankariya sîstemê siyasî yê Îranî hebîtin. Baş e. Doktor, ئەوەی کە ئێستا بەدەست ئێرانەوە ماوە وەکو پاڵپشتیکردن، ئیتر سووریای نەما. ئەوەی کە ماوە و گرنگە ڕووسیا و چینە. ڕووسیا و چین چ ڕۆڵێکیان ئەبێت لەم دۆخەی کە ئێستا ئێران تیایەتی؟ بەلێ بە بچوونە من خۆ ئەم دخوازین vê çendê yanî zor zor ya wazih e ke pênc dewletê hemîşeyî yê neteweyê têgirtî Sîn û Rûsya dû ji wan dewleta ye ku berdewam hevpeymanê tê ku dû bine. Sê dewletê dîtir wekî Fransa û Brîtanya û Amerîka jî berdewam evan her sêka jî piştevaniyê hevpeymanê têk dû ne. Yanî di vê çarçovê hevsengiyê ji de kevin berê xwe bidenê hevsengî pitir dikevîte layê Amerîkê de. Rast e herêkê ji va dewlete eger mafê veto bi kar bibînîtin ev meşrûe gelek rawestin bes di heman dem de netewê têgirtî bi taybet civata ewlekarî pitir ji jêr heymene û serkirdayetiya balê Amerîkî de ye. Çunke Rêje hera zora bûdceya neteweyê tê girtî û bi taybet jî civata ewlekariyê ji layê Emerîkî û hevalbendiya Emerîkî ve tê de dabîn kirinê. Bes di heman dem de jî ji layekê dîtî ve jî Rûsya evrûke di wê astê xwe yê berz danîne ku bişêt fiilen rûbirûyê Emerîka bibîtin. Çunke eger çarçoveyê serbazî de em behs ser bikeyin yanî bûdceyekê zebelahê derdorê 850 milyara pitir dolara bes çarçovê hêza serbazî Amerîkî de bît Evrûkiya Rûsya îhtimalê tey bûdcewê 150 milyarê serbazî derbas neket ya dolarî. Sîn jî bi vî şekilî hebe. Rast e îhtimalê te pajarojeka dirya nêzîk de Sîn dewrekî yeklakerewe hebît bi çarçovê silkêt berhemêt aborî de di bazarêt Ewropa û Amerîka û Rojhilata Navarast de Bes di heman dem de çarçovê hêza serbazî de bi biçûna min Amerîka heta çend salê dibihê jî hêza êklakereweye di manteqê de û ya ji hemiya girîngtirê jî evrûke Îran êkiş hevalbendê stratejî her çi nebî ji layê Îranê ve yanî raydarê Îranê xwe qebîl dikin wekî hevalbendekê stratejiyê Rûsî bes aya Rûsya Îranê qebîl diketin wek hevalbendekê stratejiyê demdirêj bi biçûna min nexêr. Rûsya Îranê wek hevalbendekê stratejiyê taktîkî tenê dibînîtin, tenê taktîkî di çarçovê hindek babetê sinûrdarkirî de dibînîtin. Bes bi biçûna min berjewendiyê xwe di stratejî gel Îsraîlê têk nadet Rûsya û ya ji hemiya girîngtirê jî evrûke Rûsya di şerekê dirêjxayên de gel Ukrayna yanî Ukray dema bêne Ukrayna yanî Yeketiya Ewropa û bi taybet Amerîka ji ber wê yekê Rûsya di wê pêgehê xwe yê gelekê girîng danîne ku bişêt fiilen piştevaniyeke rastexwe ya Komara Îslamî ya Îranê biket ku bişêtin bersiva Îsraîlê di astekê kujek de bidetin. بەڵێ ئێمە سوپاس دەکەین دکتۆر هاوار نێروەیی مامۆستای زانکۆ و شرۆڤەکاری سیاسی لە دهۆکەوە میوانی کوردستان 24 بوویت زۆر سوپاس دەکەین.